السلام علیکم چا RFI ڈیجیٹل نیوز رحمان آزاگ مرچی 6 فروری چہارشنبے روچے درستان چے پیسر سرحال آرمی چیف جنرل عاصم منیرہ گشتہ کے 9 مئی منصوبہ سازانی انصاف کٹیرہ آرگ علم ادارانی لاپا رد مہم اللہ نک بوا گائیں کہ اشیے لاسی اجدری چیلنجز OP نادرائی و میڈیسن پیڑا SCO آگو شریداریا چدو گیش وسط دیکھ کپیت چیئرمین جوائنٹ چیف آف اسٹاف جنرل سائر شمشاد گشتانک مزن وزیر شہباز شریف گوادر انوگے اور آرانچا بیرام بتے کے مردمانی کولا 20 لکھ کو ٹپیا 5 لکھ کلدار دے گئے جار وعدے کے بوجی گانی پرشتو پروشے تاوانا پرکنگے واسطہ 4 کروڑ کلدار فنڈے واسطہ کمیٹی ہم جوڑ کنک بیت اے ذرہ صوبائی سرکار دا شہباز سرکار IMF آگو نوکے پروگرام رو گئے جارا چا عالمی سرمایہ کارانی بیسا گیشی یک پاکستانی یورو بانڈزین یاد 99.6 سینٹ برزیہ سر IMF لوٹے سرا نوکے رضاکارانہ پنشن اسکیم دیما آرگے فیصلہ اطلاق 1 جولائی چبی فیصلہ آبادہ دو روچی عالمی ٹیکسٹائل کانفرنس امریکہ برطانیہ چین سعودی عرب ملائیشیا ایران اسپین آوار 30 ملکانی ڈلوار 950 ارب ڈالر ٹیکسٹائل عالمی تجارتہ پاکستان بار یو کا 18 ارب ڈالر چا گیش بوگ دلگوش کرزید سرکار کے شار و صنعت پدر پالیسی جوڑ بکن بنڈوا ناشرکارانی سیکیورٹی فورسز سرا عرش 2 سپاہی شہید اور گواروں کے روکپتی گواتانی نوکے اس پہلے بلوچستانہ آئے گا پت کوئٹہ آوار جتا جتائیں دمگاہ اور برفگواری بندات محکمہ موسمیات 9 مارچ چا کراچی آوار ملک جتا جتائیں دمگاہ اور پیش گوشی امریکہ گشتہ کے غزہ کو مکی کوشستانی تیز کرنے کے واسطہ فوج دیم دے گئے ارادہ نیست امریکہ پدریں کلو PSL پشاور زلمیہ ملتان سلطانز 4 رنزا چا پروش داتک سرجمی حالاں دلگوش کنے پاکستان فوجی سروکان جزم پدر کو تک کہ پاکستانہ بے محکم کرنے گئے واسطہ دشمن طاقتانی اشارہ سرا کار کنوں کے تیوگے ناشر کارو آہنی سہولت کارو دل بڑی دیو کے مردماں چا ریاست ترندیا گشی ISPR ردا کور کمانڈرز کانفرنس آرمی چیف جنرل سید عاصم منیر سروکیہ جنرل ایڈ کوارٹرز راولپنڈیا برجم دارک بتک فورم دیما تران کنانا آرمی چیف ہے فیلڈ کمانڈرز آپریشنز نیامہ پیشہ وارانہ بلدی عملی تیاری اعلیٰ معیار برجا دارگو فارمیشنز ایل کاری نیامہ جوانے کرپت پیش کرنے کے سرا پریشر داتک فوجی سروں کا لس گچنکاریاں الیکشن کمیشن آف پاکستان مینڈیٹ ردا تیوگے مشکلاں عبید محفوظ ماحول دے گے سرا سول انتظامیہ قانون برجا داروں کے ادارہ و سیکیورٹی فورسز کوشش ساڑا تک گو بنجاؤ صوبہ اقتدار جمہوری پیما منتقلی سرا دلجمی درشان کو تک امید پدر کو تک کہ گچنکاریاں پد ملکہ سیاسی و معاشی استحکام کیت مزن وزیر جزم ردا فورما گشتک کے 9 مئی منصوبہ ساز و فوجی تنصیبات سے سرا عرش کنوکانی علم قانون و آئین ردا کٹے رہا آرگ بھی فوجی سروں کا مقبوضہ و جموں کشمیرہ برجائیں ظلم و زوراکینی سرا تکانسری پدر کو تک انسانی یکانی یکشل الاف ورزی ترندیا ایر جتک جنرل سائر شمشاد مرزا گشتک کے ملٹری اپینڈیسن وسط دے گئے واسطہ SOC اگوں یکجائیہ کارکنے راولپنڈیا چیلنجز ان ملٹری میڈیسن سیمینار تران کنانا چیئرمین جوائنٹ چیف آف اسٹاف کمیٹی جنرل سائر شمشاد مرزا گشتک کے جان سلامتی پیڑا OP نادرائی نے چیلنج درپیش ہیں میڈیکل پیڑا وسط دے گئے واسطہ SCO ملکانی کمک ارزش داریں شریداریا چا نوکے چیلنجز گرودارہ کمک رسی مزن وزیر شہباز شریف گوادر انوگے اور آرانچا بیرام بتے کے مردمانی کول 20 لکھ کو ٹپیاں 5 لکھ کلدار دے گئے جار جتک وعدے کے بوجیگانی پرشتو پروشو تاوانا پرکن کے واسطہ 4 کروڑ کلدار فنڈے واسطہ کمیٹی جوڑ کرنے کے کڈن کو تک اے ذرہ صوبائی سرکار دنت مزن وزیر شہباز شریفہ گشتک کے اے کمک اثر مندانی سرا احسان نئے سکیہ ای گرانے ساتا وتی براتانی امرائیں گستگے روچا مزن وزیر شہباز شریف یک روچی تروتابہ گوادرہ سربو تک بلوچستان سر وزیر سرفراز بگٹیو دگرا مزن وزیر شہباز شریف وشات کو تک مزن وزیر پرمان داتا کے اثر مند مواصلاتی ڈھانچہ بحالی نجی ملکتانی تاوان تفصیلی چار و تپاسی رپورٹ پیش کنک بھی 26 فروری طوفان اوراں گوادر آوار بلوچستان دگا ضلع ہم تباہی شنکو تک بلوچستان اورانی سببا جتا جتائیں ویلاں 5 مردم بیرام تک گوادر اور آراں چا اثر مندے کولاں کو گندو نندا مزن وزیر گشتک کے اثر مندانی بحالی و کمکہ جوانی وڑیا کنک بیت
میں عثمانی مارکیٹا پاکستان یورو بانڈز قدرہ گیشی IMF یہ بابتا فیصلہ عالمی سرمایہ کارانی بیسا گیش کو تک مزن وزیر شہباز شریف نیمگا چا IMF گوں یک ارب ڈالر گڈی قسطو نوکی پروگرام واسطہ گپتران کنگے فیصلہ چا عالمی سرمایہ کارانی بیسا ود تک یہ فیصلہ چا پاکستانی یورو بانڈز نیاد ریکارڈ برزیہ سربت تک JS گلوبل ریسرچ ردا یک یورو بانڈز نیاد 99.36 سینٹ برزیہ سربت تک لس گچنکاریاں پد غیر اتمی آسرانی سببا چا بانڈزا 5% کمی بود تگت بلے نوکے سرکار جوڑ بوا گو IMF نوکے پروگرام فیصلہ پد نیادہ اب درصدادہ گیشیت کگ IMF کڈن کنگے سرا سرکارہ اولی جولائیہ نوکے رضاکارانہ پنشن اسکیم آرگے فیصلہ کو تک پنشن ارچو درچاں کم کرنے واسطہ IMF اے اسکیمیں لوڈ کو تگت کے نو ایشیے سرا یکم جولائی اچھا عمل درآمد کنگ بھی اسکیمیں ریٹائرمنٹ وعدہ پروویڈنٹ فنڈ یا گریجویٹی زر دگا فنڈانی آواریہ یک مشتدا کنگ با نوکے ملازمانی سرا ایشیے اطلاق بھی قوان سرکاری ملازمم ایشیے بار جوڑ بود کنا چریشہ پد آ پینشن زورگے اقدار نبا اے وعدہ ملکہ چلو سے پینشن فنڈز کار کنگائیں کہ اے ملکی ازان کے سرا گرانے بارے IMF کڈن یہ سرا نوکے پینشن فنڈزا دیما آرگا چا 61 ارب کلدار زرکاری بودکا خیبر پختونخوا 21 پینشن فنڈ کار کنگا پنجاب سرکارم ایم فارمولہ سرا کار کنگائیں ٹیکسٹائل 950 ارب ڈالر چا گیش عالمی بیپار پاکستان ایکسپورٹ یو کا 18 ارب 6 لک ڈالر فیصلہ آباد نیشنل ٹیکسٹائل یونیورسٹی و ہائر ایجوکیشن کمیشن کو مکہ چا کانفرنس برجمدارک بتک کے ایشیے تا امریکہ برطانیہ چین انڈونیشیا سعودی عرب قطر مصر ایران ملائیشیا و اسپین آوار سیاہ گیش ملکانی مردمہ بازدور تک نیشنل ٹیکسٹائل یونیورسٹی فیصلہ آباد ریکٹر پروفیسر ڈاکٹر تنویر حسینہ گشتک کے ٹیکسٹائل 950 ارب ڈالر چا گیش عالمی بیپار پاکستان ایکسپورٹ یو کا 18 ارب 6 لک ڈالر کانفرنس تران کنانا پروفیسر ڈاکٹر یاسر نواب گشتہ کے ہائر ایجوکیشن کمیشن فنڈا چا گرینڈ چیلنج فنڈے ردا سیاہ گیش تیارے مارکیٹ و توسیع پذیر مصنوعات دیما آرک بتگ سرکارہ ٹیکسٹائل ایکسپورٹرزا ریفنڈ مدہ 65 ارب کلدار ادائیگی کو تک وعدے کے 66 ارب کلدار انگتا ہم ادا کرنے پاکستان ٹیکسٹائل ایکسپورٹرز ایسوسی ایشن پیٹرن ان چیف خرم مختارہ سرکار اے گامگیج صنعت و دوست قراردادک کو گشتک کے ایکسپورٹرز بیسا گیش بھی چریشہ برآمدات ہم ودید سرکار ملکہ اقتصادی اصلاحات ہمراہیہ صنعت دیم روی واسطہ روڈ میپ جوڑ بکند 65 ارب ادائیگی پد 50 ارب ڈیوٹی ڈرابیک آف ٹیکسز اینڈ لیویز مارک اپ سپورٹ مدہ دے گی وعدے کے 250 ارب کلدار سیلز ٹیکس ڈیفرڈ کسٹم ریبیٹ انکم ٹیکس و انکم ٹیکس کریڈٹ مدہ ادا کرنے گی بنو ناشرکارانی ارشاد 2 FC کارندہ شہید و یک سپاہی ٹپی بتک بنو دمک ساپریا فرنٹیئر کورے کارندہ انٹیلیجنس بنیاد سرا آپریشن یا کوے سرا سرکپگا بتگا کہ ای نیاما ناشرکارا آہانی سرا ارش کو تک چریشیا سپاہی اشرف علی و سیف اللہ شہید و سپاہی شبیر ٹپی بتک ارشاپت فورسزا دمک انگر کو تگو سرچ آپریشن بنا کو تک شہید بتگے کارندہ جون ٹپی سپاہی CMS چا رسین تک اور گواروں کے روکپتی گواتانی نوکے اسپیل بلوچستان آئے گا پت کوئٹہ آوار جتا دمگاں اور برف گواری بنداد بتک محکمہ موسمیات اردا ملک جتا دمگاں اور پیشگوشی کنک بتک بلوچستان زی نیم روچا چا اورانی نوکے اسپیل بنداد بتک چریشیا پت کوئٹہ صبح اورانی ردہ شپے وادہ برجا بتک زیارت و امگرنچے دمگاں دوبر برباریہ رد بنداد بتک برباریہ پت سارتی زور ود تک محکمہ موسمیات ردا کوئٹہ چمن قلعہ سیف اللہ زیارت خزدار گوادر تربت آوار بازیں دمگاں تیزیں گواتے کشگے آواریہ گرند گروکا گوں اور برباریہ گمان پدر کو تک محکمہ موسمیات کراچی آوار سندھ بازیں دمگاں 9 مارچا چا اور پیشگوشی کو تک سال 2022 آرام آچانی بحالی واسطہ 11 ارب ڈالر دے گے کولو قرارا چاہیے ہو کا 1 ارب 6 کروڑ ڈالر رستگ دنیا بعض ملکہ پاکستان آرام آچانی کمک کو موسمیاتی بدلیہ چیلنجانی گرودار واسطہ 11 ارب ڈالر کمک کے وعدہ کو تگت نقد کمک کا عابد سعودی عرب و اسلامی ترقیاتی بینک نیمگا چا تیل آسراتی ہم اوار بتگ تنیکتا 2 ارب 69 کروڑ ڈالر امداد پاکستان رستگ ورلڈ بینک کا 2 ارب 19 کروڑ ڈالر چا گیش و ایشیائی ترقیاتی بینک کا 1 ارب 56 کروڑ ڈالر چا گیش دے گے وعدہ کو تگت ہمیں پیما چینا 1 ارب و اسلامی ترقیاتی بینک کا 600 ملین ڈالر دے گے وعدہ کو تگت NFC ایوارڈ مدہ گوستگی 6 ماہانی تا صوبہاں 24 خرب کلدارا چا گیش دردیگ بتک ازان کے وزارت حساب داد ردا برجائے مالی سال 6 ماہ پنجاب 11 خرب
89 अरब 69 करोड़ 60 लाख कलदार और सिंधा 6 अरब 2 अरब 40 करोड़ 90 लाख कलदार NFC अवार्ड रिदा देग बुतग हमें पेमा खैबर पख्तूनख्वा 4 अरब 5 अरब 90 लाख और बलूचिस्तान 2 अरब 38 अरब 18 करोड़ 50 लाख कलदार बुंजाय नेमगाचा देग बुतग हमें माली साला अब तुमानी तहा ब्रिंज बरामदाता 68% गेशी बुतग शुमारियात इदारा स्टेट बैंक के रदा ब्रिंज बरामदाता गेशिया चा 1 अरब 90 करोड़ डॉलर चा गेशे ज़र मुबादला रसी माली साल 2020 से ब्रिंज बरामदाता चा 2 अरब 11 करोड़ 10 लाख डॉलर ज़र मुबादला रस्तगत जनवरिया ब्रिंज हजम 460 मिलियन डॉलर वादे के वस्ती साला 181 मिलियन डॉलर ब्रिंज एक्सपोर्ट कनक बुतग अमरीका गुश्तक के गज़ा को मक्की कोशिस्तानी तेज़ करने के वास्ता फ़ौज देम देगे इचरादगनिस दर मुल्की रसांग दर रिदा पेंटागोन रब्बालकार मेजर जनरल पैट्रिक राइडरा न्यूज़ कॉन्फ्रेंस गुश्तक के गज़ा बू के कुजाम हम ज़मीनी कार्रवाई वती फ़ौज देम देगे इच इरादग नदारें वादे के दूमी नेमगा अमरीकी सेंट्रल कमांडा वती बयाना गुश्तक के अमरीकी फ़िज़ाइया कार्गो गुराबा उर्दनी फ़िज़ाइया अवारिया यकजाएँ ऑपरेशन गज़ा 36,800 तैयारे वरगानी पैकेट दौरदा तक इसराइला जंगी साजो सामान बरामदाता इलापा फ़लस्तीनी निजात कैनेडी शारियाँ ओ इंसानी अक्कानी वकीला कैनेडियन दरीकारानी वज़ीर मेलानिया जूलिया इलापा केस को तक दर मुल्की रसांग दर रिदा केसा गुशक बुतक के गज़ा जंग न्यामा इसराइला फ़ौजी सामान देम दैग कैनेडा व मैं उस्तमानी कानून इलाफ वर्जियाँ रपोटानी रिदा केसा बुंजाई आमिद गिसाचा गुशक बुतक के कैनेडा सरकार इसराइल वास्ता जोड़ कुतगे फ़ौजी सामान और टेक्नोलॉजी बरामदी इजाज़तनामा शिंकनगाचा दारक बीबी केसा आवारें वकीलानी टूली या गुश्तक के मानलो टें के कैनेडा गज़ासरा बुओ के बमगुआरी ओइशी आसरा गेश बुआने हम शामिया शरीदार बीबी यूक्रेन गुश्तक के आया यक पेट्रोलिंग गश्ती ज़ीरी गुराबे बुक्केन तक यूक्रेन ज़ीरी ड्रोना क्रीमिया नज़दीका रूसी गश्ती गुराबे शपे नेमा यक उर्शिया ज़ेर आपको तक यूक्रेन मिलिट्री इंटेलिजेंस एजेंसिया गुश्तक के यक ग्रुप 30 नामी यक आसी यूनिटिया आबनाए करचे नज़दीका गश्ती गुराबे सरा ज़ीरी ड्रोन फायर को तगत एजेंसी अयम गुश्तक के बंदन हम तावान बार बुतक के शियारचो दर्ज 65 मिलियन डॉलर जनक बुतक PSL पेशावर जलमिया मुल्तान सुल्तान 4 रनाचा प्रोज दातक रावलपिंडी अबुत्तिगें ग्वाजिया पेशावर जलमिया टास कट्टे तको सारिया बैटिंग फैसला को तक गुड़ा यक रंदे पदा साए अयूब व कप्तान बाबर आजम वती टीम अश्तादो 4 रंदे जवाने बिंदाते दातक पेशावर जलमिया गिशिंतगे ओवरानी था 5 विकेटानी तावाना 204 रन जोड़ को तक मजनी टारगेट सरजम कनगा मुल्ताना 35 रने ओपनिंग शरीदारी रस्तक चरीशे पद विकेटानी कपगाशा रन जोड़ कनगे रफ्तार कम बुतक सरजमी टीमा गिशिंतगे ओवरा 5 विकेटानी तावाना 200 रन जोड़ को तक इशत अन्नुगे हाल पगेशियालानी वास्ता बेचारे RFI डिजिटल न्यूज़ अनु मना रहमान आजगा गु न्यूज़ टीम अमराइया रजा बदेत अल्लाह